وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. حضرات کی اعلان ہے صاحب یہ سارے دعوت بھی ہے انشاءاللہ سوموار والے دن اتنے ایک چھوٹا جا درس قرآن ہے اور دوسرا پائیاں دی افطاری ہے لال عورتوں واسطے بھی افطاری کا انتظام ہے انشاءاللہ ساریاں ماما بہناں بھی تشریف لے کے آؤں اور تمام بھائی دوست احباب کو بھی نال لے کے آیا جی انشاءاللہ بڑا فائدہ ہوئے گا درس قرآن چھوٹا جا درس قرآن کا انعقاد کیا گیا ہے اور سارے بھائیوں کی دعوت ہے سارے بھائی انشاءاللہ آؤ گے انشاءاللہ. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام